السلام عليكم ورحمة الله وبركاته. soo dhawaada waan idin salaamayaa meel walba tood caalamka ka joogtaan. waa waaskii duqbulow ahaa kabloow faarax walaalkiis mucuukii ka yaraa bashiir balla mataanahayeen xasan guri saaxiibkiis qarashow dariskiis ku noolaa uraawna garsee kuusa hajaab baka jaallagti macan shuuriya banaanweyn shantaaba qabqori. waan idin salaamayaa meel walbeeto ood caalamka aad kaga sugantihiin. waxaa idin leeyahay ramadaan kariim, ramadaan mubaarak. maalmahan life ma soo gelin, ramadaankii waa bilowday maasha allah waa u gooyay. midda kaletana facebookga waa soo geli doonaa, laakiin youtube ayaan bilaabay maalmahan oon ka hadlaa. way bareen sida loo sameeyo. hadda videogan markii aan life ka baxo waxaan gelinayaa bartayda youtubekan gelinayaa. linkiga hadda ma soo saaray, waan hilmaamay. linkiga kor soo saari doona, halkaas kala socon doonta khayr dambeeto insha allah dulera. usii sheega saaxiibadiin duqbulo waxaa tiraahdaa youtube aaday subscribe u saara, likena u saara insha allah hadduu ilaahay yiraahdo. ramadaan kariim, ramadaan kariim soo dhawaada khayrta sharafta leh maasha allah. waa bishii barakaysneed, waa bishii ramadaan. inta aan wax yar baan hadli karaa, energy badan ura siciid joog sidoo kusalaamaya soo dhowgaas. wax yar baan hadli karaa, waqti badan ma hayo, energy badanna ma hayo. horta malay maqlaa, seedii maqashaan maasha allah, seedii maqashaan oo codkayga seedu maqashaan idinku maasan. soo dirita maaha, soo si wanaagsan oo qurux badan ima maqashaan. laba qodob baan ka hadlayaa oo aada muhiim weh. magaalada Kismaayo maalin walba waan ka hadlaa anigu. axmed madoobe maamulkiisa aad baan u dhaliilaa. waxyaabaha aan ku dhaliilo mar walba uga soo horjeedo waa xaqiiq dhaba oo jirto weyn. waxaan mar walba idinku soo celceliyaa oo aan dhahaa war magaalada Kismaayo waa xabsi kor ka furan weyaan baa idinku dhahaa. waxaan idinku idhaahdaa magaalada Kismaayo waa meel ummadda lagu bahdilo, lagu jirdilo qabiil gooni iyo jifo yar oo axmed madoobe uu ka dhashay isla heysiisay weeye. ummad kale iyo qabiil kale dan uma hayaan. aniga oo la dhashay oo reer leh, oo reer cabdilla aan isla nahay, oo ninaada kheyr aan lahay, yaysan iyo ogoleyn magaalada magaalada Saaye, Kismaayo iyo Jubbaland inaan ku noolaado. iska daa wax aan ka noqdo oo aan mas-uul ama siyaasad aan hunguriyeeyo iska daaye. ku noolaanshaha magaalada Kismaayo xataa iima quuraan baan idinku yiri. cabdiqaadir booska arkay saaxiibkay soo dhawow waa kuu taaganaya, ramadaan kariim baan kula walaalkay macaan. okay, maalin dhaweyto waxaa magaalada yimid xildhibaan xidig oo ka tirsan baarlamaanka Soomaaliya, ayaa wuxuu doorashadii iyo kambeenka u tagnaa oo Jubbaland buu taagan yahay. wuxuu yimid magaalada Kismaayo. waa loo awood sheegtay oo niman ay isku reer yihiin axmed madoobe, yaa beeshii uu ka dhashay ninka la yidhaahdo xidig, waa beesha maqaabul ama makaahiil sida loo yaqaano, yay u awood sheegteen niman ay axmed madoobe isku jifo yihiin. hub iyo qoriyo u qaatay wiilashii iyo gabdhihii soo dhaweynlaa. waxay yidhaahdeen loomo ooyaan baa tihiin, maqaabul baa tihiin, badhaadhaad degtaan, maxaad ka tihiin Kismaayo, laydinkama maqli karo xidig xidig iyo kambeyn kambeyn iyo doorasho doorasho idinkama maqli karna yidhaahdeen. nimankii beesha makaahiil u dhashay waa iska yara cabsadeen. magaraysaa arrintii, magaraysaa dhinac bay uga degeen. maalin dhaxdaase oo hadda inay bil iyo laba bil kasoo wareegatay garan maayo, iyo horta dadka kaloo dhan waa loo diiday oo ninkii bartaa tagaba ugaasyadii iyo dadkii caaqilka ahaa ama waxgalka ahaa magaalada waa laga soo tarxiilaa oo magaraysaa waa laga diraa magaalada xamar iyo meelo kale loo taariibiya. seeraar cabdinaasir seeraar, reer Jubbaland oo dhan way yaqaanaan, shacabka Soomaaliyeed oo dhanna way garanayaan, waa nin dhulka iyo dalka iyo dadka u soo halgamay weeye, waa nin meelkiisii iyo noloshiisii u huray weeye Jubbaland.
ونن انتو نلاشي ويستي كتاقي وقتي انا وقتي قرهين وداد كرجو بلا نلول اباهراين نلول اراضيي بوها هنقولي دمع سياسة ديد ما قبطي دمع سياسة ديد ايا قبطي ومدحويناه جب اللامبان اترتمي ايو يري حقنا واقول لي هينو اترتمي ويشتاقو وريقا يو بغالا كان بينو كو قلي يا شعبيات مرادين يا ميلان وريقا هل كان مركي مريسو انا انكستوي بيل رمضان ويتهي وصونكي هايو لكن انا قو هويانا معايو والدنا معايو قبيل سوماليين معايو سياسة دان حن ايقاب كدران سوماليا ايكو سليسان 4.5 كا ايان كلا دقا سيدي تايرو كلا دقا بقالا لك اسما ياها دوالا كلا جوغا وقو هاد زي مقشان وانا دقاق رحية عدك هاي ذكير قبل ورهاد دسي هذي مقشان اوي افرح جو هاد دسي هذي مقشان هاد ياد هاد دسي هذي مقشان هاد دقاها مكادر صارانا دقاها هاد مكادر صفو اللقاها هاد ياد هاد ياد اوكي waxaan ku yiri hadda ka hor jubbaland waan ka sii baxayaa inta yar baan rabaa iyo suldaan muxuu ah seeraarka ee abdunaasir seeraar inaan wax yar kor istaaga rabaa 1991 ki markii dagaalka sokeeye uu dhacay ee dawladda Soomaaliya burburtay yaa waxaan iri markii kismaayana ay soo aadeen jaaladaarood hawiyana ay xamar aadeen oo USA SNM oo beesha isaagu dhalatana ay aadeen ما قرنه ساي ماشي اللي قرنه يي هرجيش يعني ما كي دارو ده كشمايا الشقي يميت أو ككوب ناين مريحان إيه مجرتين إيه وجاذي ككوب ناين يا جال دارو ده حي فريشتين كشمايا أو يبيس كديكتين ليش مركي كشمايا اللي يميت مريحان وومي ذيشنا مجرتين يا هرتيجا وامد دقنا وين مذا سنين عمو لكن ما كأوجادين ميسن مذا سنين الله أن حارستا آذن قبيو والدولة دي الصومالية مركها حلك هي يا عمر جاس أو أها قدو مية أسنة متى يا ماشى سكوارك من نوع محمد سوير من نوع عوريان لما ذي نن أو حل دوره أو بيش أوجادينو أبسام بالله رأني كسو جيدو يا كسوايا صلي قديكت واتمانت التاقي وي هذا الكيغ الوش هذا الكيغ هذا دقيش يا نمكي دارود اسماعيل يا هاي نمكي مجرتين يا نمكي مريحان يا انتي فريستيري دورو غادرو من نقضة هل قول انتاد نقطان عدو باي نقصو السعودو دالكي اللي كالعر ان دولد دارود كدسنو كسوايا جبل انا كدسنو بل هذا الكيغ واتاريق وحكا شكيني nabakii ogaadeen baa liyiriidii ka inoogu laan dheereer absabo idinka hoggaanka idin diibanaynaay bal ina dajiyo nimanka Kenyana ee markaasii dawladda Kenya ka tirsan hub aan ka doorano qaabkaasi siyaasadu u dhacday ninkii aad gabyo waha
وبيش عولي هنك سو جيدي ينك عمر جاي ساي بيش محمد سور كسو جيدي ومقرر ساي يصلي سوني وضياشي دارود إبرته في اليابا وحيجي لهذين والنك إن عمر جايسه وروا صوت دقالمي وروا جبهد عبد الرحمن طور بأي سنم لبص نيسيس يعني النقون إن مكة هوية يو إس سي على مهدي عيدي دسكويش تيانا النقون إنه والنك إن عمر جايسه لبص نيسيس الدولد نسيدا هاي إنه وسعت وهل كان نقونا كاب مقادنا نمكة عليهانا الله نحرست هذا قبيو يا رجي بشر باللغة هاي يا رجي عليهانا برت الجوقي يا يوغنوم قرر ساي دكتا وحلوغو سو شاقي هكالا دكتا وحلوغو شاقي ويش فهم ويش نباكي دارود اسماعيل ام ريحاري مجرتيرها واوريرين عاق ديرتان ام وحبين سو قلين اهل لكي لقرنين ورمحي هايين بييرادين وريدوكو يشيو نين نوكينا سيانا قد نقنا مدحوين وميشي نباكا اساق باكونا واقين انه ورا دارود اسماعيل جبلان كاقنا واقر نباكا هويانا كاقنا واقان مغدشي يرادين نمك هو قاعدين بيسفهموا فهو شو ذي بقى بارك الله حنقد واللوكر الشكي عليها ني محمد سور بكده يسجلي بورر كيس لا صوت نافع نعيش بورر كي اللي بوي دوبلي اللي بوي كي يجوده كي يجوده يسلا صقلين الله حري هذا ده بسلاذين كسمايا دي دول دولة دي دارود يهوشي للرادي ري وكسر وضع عرين نعيش نمك مريحان iyana nimankii ma jirteen yes fiiriye wariyada orragi meeshaan uga baqayna isla walaan dheere ayagii isbursanayay border ka dhaafeere haye maray haari ma jirteen ma dar jilku skudid marahan baa wuxuu yiri wariyam jirteero di orod budlaan iyo xadaa da garawiyo iyo gal kacyaad meeshan nimankana absamaan markoo reeto hunguri hunguri waxaaba jiray haday ayagu iska baxeen meeshi ayagii meesha haday ka baxeen ويدنا عاية بودر كيه كيه إسلاه ذين عوي وحي يري هذين جرتيرو وعمو إسكتك مراحان باقى بصدي بشي يا إسكو دقالة يا جب اللان يا كسوائي يا دقال كسعودي وغاذيكي انتي مدح الله يسوقر يا تماتو كريتو وي محمد السويري يا عوليان مدح الله يسوقر لي يا بودر كسلاة دافيرو كدن ويلشو ذي بروح البناية اي كود دقال لامي لهايانا ممانت عيدا نون غلح يا بابا كدن غيرو حيس لسو هذين عايو qotiyadii kayso suuday magaalada kismaayo heed iyo dhulkii jubbaalana waxa qoray niman la yiraahdo sado iyo niman la yiraahdo hartiba suwar hartiga waa looga badnaa laakiin nin waxa macan gogol waxa haysteen la yiraahdo looranayay en morgan iyo barhiir ala wad maqashay meere ka soo baxeen umar jaas iyo aadan gabi allah uu naxariistay iyo ciidankoodii uuriyankoodii aadan afmado iyo dhoblayada lagu yiri isla baxeen isla arreen ku jaceel baan arinta gashay macnaa taariikhdu waa inaad wax ka barataa ama aad ogtahay wi iska word qabla warday baata qabla sheegad baata war ahmed madowe uu dhacaya uu tagaya magaaladaasna waxa weeye xabad qash ka dhici meesho ragii hoomeyda ku yimid ee qabri dahar iyo etiopia laga soo daabulay ee xataa aanan garanaynin aan lahjada deegaanka aan lahayn ee iska dhaadhiciyay dadku inay ka aqli badan yihiin ayar hoomeyduun bad ku noqoreysaan ilaan waxaatiin haraagdi haraadigi muxuu ahaa abdiley hoomeydun baad ku noqoreysan meeshii aad ka timaadeen iyo meeshii aad garanayseen yaad ku noqoreysan xilmanada jubbaland ragil haaba qaadan haday beesha ogaadeen ama maxamed suweere noqoto ee reer abdiley noqoto hal dabo aad akheer la yiraahdo qooqaari ilaa iyo taabtii dhoblay degan baaray kaaga yiri anigu waxaan ahay reer hebel ada reer hebel kaaga noqon تقبلوا يا هذا خير يعوليها النواس وطن واس ولا ندور إن شاء الله هدو إلى رب يا رير رفاق هالكاد دجن رير عامر كبرت هالدجن رير على ما جن سر رير برت هالدجن رير واس نور كبرت هالدجن رير ما ذين كبرت هالدجن رير واس قول رير واس كوشي كبرت هالدجن كد وانا واس وضنو ورير جب اللار يا تجينا كوا دقمة ادت كل قبيل كي حجار مرينيم كولا يمار كولا يماريو رير هبل متهد إن النصابات بحيانا ما قبيل كوي بحيانا عمل غير هم المتي تقبلوا إذا كدوا القادة يا وحاد على تاريخ ذا أن كسر شكيري يا إيمان تمشي جو حمد مريسا عبد الناصر سيرار وأتجر ريسان أفيان كي هو الجبلان أفيان كي هو الجبلان يا شالي تأسيك كسر دكتي
البورك اسمها كسودك البورك اسمها كسودك أحمد مدوبة أقرأ وجهه تلايف الصادر عبد ناصر سيرابر مقالة دي سوق اللي بليه وهو يري بورسة دي سبارة هدو إسوالان الجيل كدنجا ودان داسي وي بورسة دي ولي جدنين مسؤول أهو مدح أهو وقاس دان ورير دان متلو أولا قرانا يو دل كان رول كان أسو دقال لبي وأسو هالكبي بورسة دي سهالة بار عبد ناصر سيرابر مال شباب بار حتى هادو برسيجر كمرو هلا بهت دلو بقرر ساي هلا فجو برسدي سال بارو طوال فرت هلا جيليو ميل بهلا جاب تلوين ماركوس وعلنا حبش قد يقول إلى أمريكا عيدن بو تعيدن بمشي وتشجو وإن لاندير لاندير دلي وعولي هلا وبقرر ساي أذيد وحرض وبرق النحوي هذا الكي قاعد نقيش يي بهت دلات كوب بالله بقى. إنا سيرارك عيد كيسيب بودي حبت دي بالله كربح عيدا كي عولي هن حتى إير بورك الجوي قريب وبحن عيدا كي لك ربح محمد شوير حتى إني ما كري ساق واس كود حتى ولا ترحيلاي يعني من غير عرسيه أو كده شيء أحمد مدو إير بورك وودي بت أو أنا ما كري ساعد كله وكامن يا جيل بكي قريب قات على يا رير عبد الله على يا رير عبد الله قريب قات ورير عبد الله ما رير عبد الله عوريها وضو ضد الشوي كوا عقدة النبري كوا عقدة النبري إم لي متكسباي دت كي نقدري على رحبة المركب بالله وتو نبرك هسيج جيدينا اللي ذيك هدت طاب تودلي سدح دويلة حبة كله فتان أجيل بكون لقتان أجربتين نتكون بهدشان هليجة غيرنا كسر جدا دجان كانوا صوت دجال لبي العيد كيس برتها كدشان على رشخاش أدشان مع مريحان كاد بهدشان برتها كقرع ذان ومليس أتكون ضحذان إذا قالوا هانت قلبت إنه وارو رشان معها معها مجرتين كعمو جه برتها أتكون دشان إلهم أويان كأترعذان ونمك هو ميد لو كيران كارليو لقيش إلهم أويان كأترعذان الحبض ده يسجد لفتان أحمد مدو وأربعة شو صورنا ماتي ما أنت أوليان يو حي مريسا ريورفا رجع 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 دلي نمر ريورفا بهاين و أحمد مذوب ماشى كل على شريو إيه نين عوريها رو مشرحه ده كوسو دجال ما بيحبط كده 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 قيل مقابل كده دلتين إيه قبله ساعة قراء عيسان إيه الذين لقيا ما ذحذو ده ده دشين هذا كلا تكتي بعشو كلا دقاقضي أو كلا تكتي دان دانسيا أتكون سميشين عبد الناصر سيرار إيه نيجي سكوت دارشين والله سنوه الله مقالاتنا ما أنت مقالات كسمايو وأكلت جنتاي وحكبق يا بشر رمضان إنا يكنح بلا وطو نمكع بيشو أحمد مذوق كل شيء إيه نمكع عليهن إيه ولا شو ذا مانو والبلا الله ينايو إيه وسيد هذا اللي دليو اللي به دليو إنا يعاو بلا وطو كبق يا مقالات هاد ولا كلت جين عليهن حتى كوي على الشباب كجري إيه مقارنة ساي جبضة هو سجوجي جبضة نحج جوجي إيه كوي جد جوجي iyo qaxootiyadii dadab joogay maanta kismaayo isku shubeen ayaga iyo ciidankoodii iyo hubkoodii iyo saaradoodii magaalada kismaayo isku shubeen ahmedo annaguna nabaad dishi annagu ra kula dhashay reer abdulla kula oo maxamed suur kula naga tarxiilisay kismaayo naga baabisay kismaayo nugu baadishay kismaayo yaa ku hiilin fere yaa ku hiilin oo culiyaha ka dhicin that's the question kama taag لكن على إني ما كعولي هرو، إلا بعض الريال وزدجي، جب الله إن هطيب بربرتان نجى نجى بربريس، هادي ويل أوجادين نجى إنتر عنا ون نجى إنت، حقيقة دبتروت نديش يعني، دجال كدجية، أيضا كان معرها أيضا قرن هن نقضوا، وحبيان دولا لقو قادة إني ما كان ريو رفاي رجع عوليان كدلي مجال هذا كسمية كدلي سياسي جودين ما قرن ساي كبه دلي ماش كبه دلي، إنه دجية. وح وح كذب بيو وأحمد طحو ريستوي وأحمد مذوبي وح وح كذب بيو إيريره سكود لي الربعين عليالي محمد شورس دلان أقسمي الله وكل دقائق ويل دم بد بديش وسنكتها للنبو الربعي أم بينينه وأنه وجدنا مصوالي وبديسن عليها يا محمد شور وشربها سكود لقيه وكو قبيل كرير عبد الله كو قرابنا يا بين رياشة إيه هم ميد اللقى سوق على إيطوبي إثيوبيا لغة سوق هذا هومي هذا روان السوقنا أيقو هومي شارع قرن مايان جيت كويه لكشمايو
بنان كتولة كل دكان مية قانان حتى أف ماذا أسر أصلهاري كسر جدا والله يبوس جري نعكدر نعري نعن مجري وارد السلام يا نمك عليهنا وإزدجية تب لنا نجا إسكال ينجا بربورن نمك مريحانا وإزدجية نمك الشيخانا وإزدجية سومالي إزدجية بالرمضان بين لقدرة أحمد مذوبة وولود ومدة إسكود دريا ويا ومدة إسكود باب إنا يوي ترتيب بانسكت حقبنا إنا إن شاء الله هدو إلى روان سومر هاي هذا الله بدل نيجا تجار مرة ومدة ونا قال الفراء وحاول يوسن أنت نجد لما تيجي أحمد مذوب ما أنت نجد لي صدق هذا ويل ناوعة صدق هذا ويل اللي يري لو مؤياك لو اللي يري ولو مؤيان إيه حبض اللي جلد داري إيه سياسي قال لبها الدلية برتا أنتو أحمد مذوب يري هلا فتشو دان داس عبش هلا جاي وير وحاول بشر رمضان بكود جينا سيرارو أرو الضبروه ونن محمد شوير غير عبد الله وقرب تاجن يسن إن جبر برين جبلان هاي إنه دكتو هند جنو هذا مدحورة كنغن عمر باكنغن ويل كرو مرحان باكنغن ويل كرو شيخال باكنغن لكن أحمد مذوبية نحشة وجبيو هي ولاشة وبين بنت كل ينيو هي كوا قبيل ككوت تاجرو ينكدح شيبينا ورد عليا إن شاء الله هدوه لهير يسويل دمب ليك دمب يس إن جد هذا أحمد مذوبي إتوبيا نمت كرو كان يرى ما كان نمر وعرار دورا قرن ماي كل عيدا كوكا كان إتوبيا إيه هو ميدا كوسو قري ترتيبا هو ميدو ذي اللقو علينا إياه أنك قرش كبحنا إنه كنا قريان أنك دبو علينا إن شاء الله ولا شرية وامو يودا شي محمد سوير يودا شي مريحان يودا شي رير عبدالله يودا شي رير رفاء إزدياريا أنك لك اللو ورقينو وكل ورقينا دادك هو ميدا اللقو كينا إتوبيا لغا كينا وكل ورقينا إن شاء الله دو ليرا وأنا السلام يا إيري دلا شذو بحيان إيري قبيل كبحيان إيري باسبورك ويجا جسي باسبورك الله صدق طبعا وقاعدين ما هاد دقبلو غير هبل ما هاد دقبلو دقبلو عندنا أقوى فردية قبيل لك هبري قبيل كشيء يصير برا وكلان ديرشون إله إلا ديري قديم وحاول يتريب كنسي أمضى أضياش وحود الجيان يعني محمد سوري عليان حبض كبلابن سي أرنت أودك تقول شعوريان حق بيقول ليهن سنة كان إيري هو جاميان حق بيقول لي سنة كان إنا يليد قريان حق بيقول لي إنا سنة كان ما مران جبلا وضيو أحمد مذوي يوصل العاكو سينا ولا البدن بدن بدن باين نوغر دي مرين حقيقة ضدبت وانا دي السلام يا سلام عليكم ورحمة الله وبركاته.